السلام علیکم بنو کا دوستا استاد غلام اللہ سناڑی نا والی نمبر 11 نما خدمت پیش مس یاسر اسٹوڈیو کوئٹنا طرفان دا کیسٹ نا ریکارڈنگ استاد ناصر فراز ساز خاص تاون کرے نی نندو ڈولک استاد جونو بیسری خاص تاون کرے نندو استاد رحیم شاد کی بورڈ پیڑا خاص تاون نندو استاد ناصر فراز دا کیسٹ نا سلیکشن نادر فراز جتر ترتیب حنیف میں مددگار سنازیب ساسولی پیشکش سردار موبائل سینٹر گزار استاد جمیل احمد سمالانی اینڈ سعید احمد سمالانی نما محفلہ موجود ہیں سنگت اگ داوڑ کو سرور جان موسیانی باسد جان پردیسی جنس استاد عبدالرحیم سناڑی وفادار اس کا نا سائی نا قربان مرے اس کا نا پائی کنا سائی تو پردیسا مرے وفادار اس کا نا سائی نا قربان مرے اس کا نا پائی کنا سائی تو پردیسا مرے دا گانا نا شاعری ننتو دبئی علی رنگ سلیکشن نادر فراز جتک نا آواز اچھی استاد غلام اللہ سناڑی نا خاص فرمائش ننتو ایران رمضان اسیر نا خاص فرمائش ننتو دبئی علی رنگ رامر جان باران زینا خاص فرمائش ننتو خوزدار کوشکان ناصر جان جتک نا بنس استاد جمیل احمد سمالانی اور حنیف میر میتے نا پلو راہان مرمی لنکی بس سا نا مرے قربان کا ناسا کنتو نیتو سسا میتے نا پلو راہان مرکان تو بس سا نا مرے قربان کا ناسا کنتو نیتو سسا بی وفادار اس کا ناسا اینا قربان مرے اس کا نا پائے کنا سائی تو پردیسا مرے نا بفا پیارے کا ناسا ای دوستا اندف پرو یرٹ پر دے سٹی پل نے تو گیرا اب کب پرو نا بفا پیارے کا ناسا ای دوستا اندف پرو یرٹ پر دے سٹ دے بانے تو گیرا نی وفادار اس کا ناسا اینا قربان مرے اس کا نا پائے کا ناسا ای تو پردیسا مرے
दी बफाने तो करे नोट पे मोहब्बत का परा उस्ताजी कानी अरे सात उस्ताने दफरा दी बफाने तो करे नोट पे मोहब्बत का परा उस्ताजी कानी अरे सात ने तो वफादार उसका ना साई ना कुरुबान मरे उसका ना पाई का ना साई तो पर्दे सांबरे नादिर फराद ना पोल नियरे सक जिंदगी इमरे कुरुबान का ना सा नियरे सक खरपशी नादिर फराद ना का ना सा नियरे सक जिंदगी इमरे कुरुबान का ना सा नियरे सक खरपशी